السلام عليكم. كنتمنى تكونوا على خير وبخير. اليوم غنديرو تمارين الماكسيمات ديال ماني كوليج. غنديرو اكزرسيس 12. نحاولوا نكملوا لاباج اكزرسيس 12. résoudre les équations suivantes بحال 11 بحال 10 نفس الطريقه اللي غنحسبوا بها لي زيكواسيون دائما كتبقى نفس الطريقه. اذا هنا عندنا a 2y moins 1 sur 3 égale 7 sur 3. هنا هادو عندنا متساويين كنختزلوا ب 3 كتبقى لينا 2y moins 1 égale 7. حيت عندنا هنا 3 كنختزلوا بها نفس الرقم كنختزلوا به. اذا 2y égale 7 plus 1 y égale 6 sur 2. 7 plus 8. 7 plus 1 هي 8 sur 2. y égale 4. B il y a 3y plus 1 sur 6 égale moins 3 sur 2. إذا 3y plus 1 égale هاد 6 هادي ردوها للطرف الثاني. هنا كنقسم عليها هنا غتولي مضروب فيها غتولي لنا moins 3 sur 2 fois 6 égale 3 y plus 1 égale moins 3 fois 6 هي 18 sur 2. 18 sur 2 هي 9. المهم باش من هنا 3 plus 1 يعني 3y غردوها للطرف الثاني moins 18 sur 2 هي moins 9 moins 1 y égale moins 10 y égale moins 10 sur 3. هذه B. ندوزو C. هي 4 moins 5 y sur 2 égale 1 sur 5. يعني 4 moins 5 y égale 2 غنضربوها هنايا تعطينا 2 sur 5. هنايا moins 5 y égale 2 sur 5. هنا عندنا بلس 4 ترجع للطرف صح نسولي موان 4 يعني موان 5 y ايكال نوحدو المقام. هنا المقام 1 و 5 اذا عندنا 2 فوا موان 20 sur 5 يعني ضربنا 5 هنا حتى 5 غنضربوها في 4. اذا موان 5 y ايكال 2 موان 20 هي موان 18 sur 5. هنا عندنا موان 5 مضروب فيها غتولي هنا مقسوم عليها يعني غنديرو y égale moins 18 sur 5 fois 1 moins 5. y égale moins 18 sur moins 25. y égale 18 sur 25. هذه هو لا سوليسيون ديال سي. بقات لينا D. Il y a 2 moins 3y sur 3 égale moins 5 sur 7. هادي 2 moins 3y égale moins 5 sur 7 fois 3. 2 moins 3y égale moins 15 sur 7. Moins 3y égale moins 15 sur 7. Sur 7 moins 2 يعني 2 في الطرف الثاني. moins 3y égale نوحدو المقام هي moins 15 moins 14 sur 7. Moins 3y égale moins 15 moins 14 هي moins 29 sur 7. y égale moins 29 sur 7. moins 3 غنضربوها هنايا في 7 moins 3 fois 7 هي moins 21. y égale 29 sur 21. هذه هي لا سوليسيون ديال D. بالنسبة exercice 13 ندوزو l'exercice 13 résoudre les équations suivantes
سويفونت بحال نفس الطريقة. عندنا اكزرسيس 13 عندنا 2 زيغريغ A égale 2y moins 3 facteur de 5 moins 2y égale 3 moins 2y moins 5. هنا غنديفلوبيو هادي ومن بعد غنحسبوا لي زيغريغ مع بعضياتهم، الارقام مع بعضياتهم. 2 زيغريغ موان 3 fois 5 هي موان 15، 3 fois 2 هي 6 بلس هنا عندنا موان 3 وهنا عندنا موان 2 عطانا بلس 6 y ايغال 3. هذه موان يعني القوس ملي كيكون مسبوق بالاشاره السالبه كتثبت لينا الاشاره من داخل الاقواس، يعني 3 موان 2 y بلس 5. دابا نحسبوا لي زيغريغ مع بعضياتهم. 2 زيغريغ بلس الله اكبر، غنحسبوا لي زيغريغ مع بعضياتهم والارقام مع بعضياتهم. 2 زيغريغ بلس 6 y هي 8 y موان 15 égale 3 plus 5 هي 8 moins 2 زيغريغ. غردو هادي لهنا وغردو الرقم صح لهنا، يعني 8 y plus 2 y égale 8 plus 15. 8 y plus 2 y هي 10 y égale 8 plus 15 هي 23 y égale 23 sur 10. هذا هو لا سوليسيون ديال ليكواسيون. ندوزو بي عندنا هي x moins 7x moins 2 égale 5 facteur 2 moins x. إذن x moins 7x plus 2. دائما قلنا القوس مسبوق بالإشارة السالبة كتثبت لينا ما بداخل الأقواس. 5 fois 2 هي 10 و 5 fois moins x هي moins 5x. x moins 7x هي moins 6x plus 2 égale 10 moins 5x. نردو x لهاد الجهة moins 5x plus moins 6x plus 5x égale 10 moins 2. moins 6 plus 5 هي moins moins x moins 5x plus 5x moins 6x plus 5x هي moins x égale 10 moins 2 هي 8. x égale moins 8. نشوفوا هذه ب لا سوليسيون دو ب سي. عندنا moins 2 facteur z moins 3 moins 3z égale z plus 7. Développer moins 2 z moins 2 fois moins 3 il y a plus 6 moins 3z égale z plus 7. Moins 2z moins 3z il y a moins 5z plus 6 égale z plus 7. Alors 2z لهاد الطرف moins 5z moins z égale 7 moins 6. Moins 5z moins z هي moins 6z égale 7 moins 6 هي 1. z égale moins 1 sur 6. ديال la solution de C. عندنا D هي moins facteur de moins t plus 3 égale 5 facteur 3 moins t plus 2. إذن هنا موان يعني الإشارة غتقلب. عندنا هنا موان تي غتولي لنا تي حيت بحال موان زان مضروبة في موان تي هي تي
moins 3 égale 5 fois 3 هي 15 و 5 fois moins t هي moins 5 t plus 2. دابا t اللي فيهم تردو من هاد الجهة والأرقام الطرف الثاني. هنا t plus 5 t. هنا عندنا moins 5 t غترجع هنا تولي plus 5 t égale 15 plus 2 moins 3 غتولي لنا plus 3. t plus 5 t هي 6 t égale 15 plus 2 هي 17 17 plus 3 هي 20 t égale 20 sur 6. يعني غنديفيزيو هنا نختزلو بجوج t égale 10 sur 3. هذه هي d. هذه غندوزو l'exercice 14 résoudre les équations suivantes. عندنا 3x moins 1 sur 2 moins x sur 3 égale à 0. Exercice 14. Non, A 3x moins 1 sur 2 moins x sur 3 égale à 0. هنا هاد الارقام كون ما كايناش اكس هنا نردوها للطرف الثاني. مادام كاينه اكس في هاد الحد وفي هاد الحد خاصنا نوحدوا المقام ومن بعد عاد غادي نديفلوبو وغنشروهم وغنعزلوا لي زيكس من الارقام. المقام واحد هنا هو 6 يعني هنا غنضربوه في 3 في المقام وفي البسط. يعني غنديرو 3 فوا 3x moins 1 moins هنا نضربو 2 في البسط و 2 في المقام moins 2x sur 6 المقام واحد هو قلنا 6 égal à 0. هنا غنشرو 3 fois 3x هي 9x moins 3 moins 2x يعني هذه نشرناها. 6 غنردو لها الطرف الثاني يعني 6 ملي غترجع هنا غتولي لنا هنا كانت ديفيزي هنا غتولي ملتيبلي يعني 6 فوا 0 ايكال 0 يعني هنا 6 غتحيد. هنا عندنا 9x moins 2x هي 7x moins 3 égale à 0. إذن 7x égale 3x égale 3 sur 7. واضحة؟ إذن غندوزو نشوفو B. عندنا B هي x moins 3 sur 2 plus 2x plus 1 sur 5 égale à 0. نفس الطريقة غنوحدو المقام. مقام واحد هو 10 إذا هنا ضربنا في 5 حتى هنا غنضربو في 5 غنديرو 5 فوا x moins 3 plus هنا ضربنا في 2 حتى هنا نضربو في 2 2 fois 2x plus 1 tout sur 10 égale à 0. هنا غنشرو 5 fois x هي 5x moins 15 plus 4x plus 2. هنا 10 غنضربوها في الزيرو هي 0. هنا 5 plus 4 5 هي 9 pardon 5x plus 4x égale 9x moins 15 plus 2 هي moins 13 égale à 0. 9x هي moins plus pardon 13 x égale 13 sur 9. هذه هي la solution de B. ندوزو C. 5 fois facteur de x plus 3 sur 6 moins 4x égale à 0. يعني غنشروها غنوحدو المقام بلوتو وعاد من بعد نحسبو. هنايا مقام واحد هو 6 يعني غنضربو هنايا في 6 في المقام نضربو حتى 6 في البسط. إذا تعطينا 5x plus 3 moins 24x لأن 6 ضربناها في 4 sur 6 égale à 0. إذا نشرو دابا 5x plus 15 moins 24x égale à 0. إن 6 بحال غنضربوها في الزيرو أولا عندنا عدد كسري الفوق ما معروفش والمقام ديالو معروف
مقام ديفيرون زيرو، يعني بقى لنا البسط هو اللي كيساوي لنا زيرو. يعني 5x موان 24x هي موان 16 pardon moins 19x plus 15 égale à 0. Donc moins 19x égale moins 15. X égale moins 15 sur moins 19. X égale 15 sur 19. Alors voilà la solution. D, 2 moins 3y sur 3 égale moins 5 sur 7. إذا 3 غترجع لهاد الطرف، عطينا 2 moins 3y égale moins 15 sur 7. هنا كانت ديفيزي هنا وليو ملتيبل، غنردوها 3 نضربوها في moins 5 هي moins 15 sur 7. 2 غترجع للطرف الثاني، تعطينا moins 3y égale moins 15 sur 7 plus 2 moins 3y égale غنوحدو المقام هنايا، المقام واحد هو 7 عطانا moins 15 plus 14 sur 7 moins 3y égale moins 15 plus 14 هي moins 1 sur 7 y égale هنا كانت ملتيبل غتولي ديفيزيون، يعني moins 1 sur 7 غنضربوها في moins 3 في 1 sur moins 3 غتعطينا moins 1 sur moins 21. يعني y égale 1 sur 21 هي la solution de l'équation. هذا بالنسبة لإكزيرسيس 14. المهم كنحاول منطولش لكم فيديوهات. بون نزيدو ليكزيرسيس 15 ومن بعد عاوتاني نكملو فيديوهات اخرين باش ما يجيكمش فيديوهات طوال، باش ما تملوش. كنحاول ندير اكبر عدد ممكن من لي فيديو، ولكن كتسمحوا لي كنتعطل. ندير لكم ليكزيرسيس 15 ومن بعد ندير لكم فيديو اخر لباقي الفيديوهات اللي باقيين. اكزيرسيس 15 عندنا résoudre les équations suivantes. عندنا 4x moins 3x moins 2 égale 7 facteur de 2 plus x. 4x moins 3x moins 2 égale 7 facteur de 2 plus x. إذن 4x moins 3x plus 2 يعني إشارة كتبدل لنا بداخل ما بداخل الأقواس. إيكال 7 fois 2 هي 14 plus 7x. 4x moins 3x هي x plus 2 إيكال 14 plus 7x. نحولو الإكس للطرف الثاني، x moins 7x إيكال 14 moins 2. x moins 7x هي moins 6x égale 14 moins 2 هي 12 moins 6x égale 12. إذن x égale 12 sur moins 6. x égale moins 2 غنختزلو 12 sur 6 هي 2 moins 2. هذه هي la solution de A. B عندنا هي 3y moins 3 facteur de 5 plus 2y égale 3 moins 7y plus 5 plus 4. واخا تشوفوا الارقام كتار ولا عادي نشروا وحسبوا دقه دقه غير بشويه بسيط. اذا 3y moins غنشروا 3 fois 5 هي moins 15 moins 3 fois 2 هي moins 6y égale 3 moins 7y moins 5 plus 4. هنا حيدنا القوس، كاين القوس نطلقوا اشاره الناقص غتبدل لنا ما بداخل الاقواس من الاشاره. غنحسبوها 3y moins 6y هي moins 3y moins 15 égale
3 هنا كاينه اكريك وحده نكتبوها موان 7 اكريك. هنا 3 موان 5 هي موان 2 موان 2 بلس 4 هي بلس 2 موان 2 بلس 2. هنا غنردو اكريك لهاد الجهه والرقم صحيح لهاد الجهه. اذا موان 3 اكريك بلس 7 اكريك. هنا كان موان ملي غنبدل الطرف غتولي لنا بلس ايكال 15 بلس 2 moins 3y plus 7y هي 4 y égale 15 plus 2 هي 17 y égale 17 sur 4. هذا هو la solution de l'équation B. ندوزو للسي. السي كتساوي لنا moins 2 facteur de z plus 3 moins 3z égale z plus 7z plus 61. هذه هي l'équation. غنشرو عندنا moins 2z moins 6 moins 3z égale z plus 7z هي 8z plus 61. غنحسبو هنايا moins 2z moins 3z هي moins 5z moins 6 égale 8z plus 61. نردو للزد واحد الطرف moins 5z moins 8z هنا كانت بلس مية تولي الطرف الثاني تولي موان égale 6 plus 61. هنا moins 5z moins 8z هي moins 13z égale 67. Z égale 67 sur moins 13. 7. Z égale moins 67 sur 13. إذن هذه هي la solution de l'équation C. D عندنا هي moins facteur de moins t plus 4 égale 2 facteur de 3 moins t plus 6. هذه هي D. عندنا هي moins غنحيدو الأقواس تعطينا t moins 4 égale 2 fois 3 هي 6 moins 2t plus 6. هنا t هذا moins 2t ترجع الطرف الثاني تولي لنا plus 2t égale moins 4 نردو على الطرف تعطينا 6 plus 6 plus 4. t plus 2t هي 3t 6 plus 6 هي 12 plus 4 هي 16. t égale 16 sur 3. هذه هي la solution de l'équation D. كنتمنى منكونش طولت عليكم فيديو بزاف وتكونوا فهمتوا هاد لي زيكواسيون هادو، وكنشكركم بزاف على التشجيعات ديالكم الدعم ديالكم، وكنتمنى اللي مازال ما تابوناش في القناه تابونا باش يوصلوا اي جديد، واللي بغى شي اكزيرسيس ولا عنده شي غومض في شي تمرين خليها لي في الكومونتير. وكنعتذر للتلاميذ اللي ما كنجاوبهمش يعني في الوقت على التمارين، سمحوا لي يعني شويه الظروف صعيبه، الوقت ما كيقدش للتصوير ولا المهم سمحوا لي بزاف. كنعتذر، كنحاول نحط الفيديوهات ما امكن، وكنشكركم بزاف، وكنتمنى اللي عنده شي ملاحظه يخليها لي في الكومونتير الا كنت كنزرب الا كان الخطا ديالي. المهم انا كنحاول نوضح لكم، وكنشكركم بزاف.